السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ شو اخباركم؟ اليوم ويانا هذول الاطفال، شلة ملوك الخرا. نشوف حويدر القندرة شو ننزل فيديو اهانة ترى العراق الفاشل وشلة سكايبي. زين، خطر جاب على شلة سكايبي. ها ابن ام تقديس، تعالوا سمعوا، تعالوا. شنو هالصريخ؟ خير امك، ما نقول عالم نايم يا صخام. يلا عمي يلا، ولو انتم اطفال عادي. ايه شنو؟ هسه على البرنتات والهاي. هسه انا هم قلت خطيه ما اخترقت جهازي، عفته. هسه خلينا نكمل، اللي يكمل هالطفل. شو اسمه؟ خلينا نسمع اسمه لحظة. قالي لينوس ابي القبر اطمك. يلا كمل يلا. ايه عبر عن روحي ليش؟ كمل حبيبي كمل. كمل حبيبي كمل. ابن القحبة كان ايش حطيت هنا؟ كس اختك المعفن لو شنو؟ ها؟ والله لو ما اقول استغفر الله هسه احكي حكايه ايش كبرها. يلا كمل كمل. كان شو مخلي هناك؟ السمه غير مخلي الاي بي. يلا كمل يلا يلا. ابن القهوة صعد الشاشة، شكو شنو مشغل فيلم 6 ثاني اشعل لك الشاشة ابن القهوة. يلا كمل حبيبي كمل. هو انت هنا مو لكم انتم اطفال ما تعرفون، قلت لك برابط هذا، حتى هذا الاي بي الخارجي مالتكم يا خواتي القحبة مال عتو الوسخ، وهذا البورت 444 بورت خارجي مال ارميتاج. يلا كمل حبيبي كمل. كمل. لك ابن القحبة انت مو طيل واثول، هي غير ارميتاج. ها انت تقدر تغير الخلفيه مال الضحيه. لو انتم وين مشتغلين على الجالي لينوكس؟ ايش مشتغلين انتم؟ انتم النجرات هواي عليكم تشتغلون بيها. ابن القحبة، ما تشوف لك هنا مفتوح لك ثغرة meterpreter لو. يلا كمل عم، كمل. يا جيد، يلا عمي كمل كمل. لك ابن القحبة، انتم يعرفونك بس بفرعكم، حتى عن النت ما معروف. كمل. ايه مخترق روحي. كمل حبيبي كمل. كمل كمل. ايه اول مرة تشوف، لان انت معيدي ابن الايرانية على قولة شيفاز، كل شي ما تعرف. مطي ابن مطي اللي تسمي المتصفح مال جوجل كروم برنامج جوجل كروم. كمل عير بختك. اعرض لك صورة هسه تتدلل بالخدمة. كمل كمل. تعالوا شباب اشوفكم فد شغلة حلوة، تعالوا. هاي الملفات مال عتوي الوسخ، خلنا نشوفكم بعد، خلنا نشوفكم. وانا قلت خطية ما انزل هنا، عوفهن. هاي الجهاز سطح المكتب مال عتوي، هذا عتوي باعوله، هذا كان جريدي. كمل حبيبي كمل. هاي شنو؟ هذا اسم من هذا؟ خلنا اقرب لكم عليه. هذا اسم عتوي لو لا؟ لو اني احول ما اشوف. هذا اسم من هذا؟ مو اسم عتوي يا ابن القحبة. نشوف الصورة الثانية. هاي هنا عتوي الوسخ كان يحفل، مو لكم انتم اطفال ما التحفيل ما ترضون. عير بختك. خلينا نكمل يلا حبيبي، خلينا نشوف. ما يتهدد مصيرنا الله سيخرج المارد المعنوي من القمقم ويهشم زجاجه الله. يصمك جاوبتك ابن القحبة، وانت غير فتحت الرابط ابن القحبة. يلا كمل حبيبي كمل كمل. كمل حبيبي كمل. يلا كمل حبيبي. قال لي لينكس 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 لينكس. كمل حبيبي كمل كمل. اير بامك. تحياتي ابن القحبة. تحياتي شنو شنو شو تضرط انت؟ ها انت مريض يعني لو ايش بيك؟ يلا حبيبي يلا ثمان، يلا شو اسوي لك يعني؟ بس قلت لك اني شفت هاي البرنتات حبيبي، شفت هذا هاي الخلقة مال عتوي، قلت لكم اني البرنتات ما اريد انزلهن. ها البرنتات ما اريد انزلهن، قلت خطية وجهاز اني هم ما ادري ما نشيت اختي ما مسحته اليه. هاي جاز من جاز عتوي لو لا؟ هذا عتوي لو لا؟ ابن القحبة. هذا اسم من سمعته ولا لا؟ انت ليش تغشمون رواحتكم ولد القحبة؟ يلا يلا يلا، عين بكس اختك العورة. يلا في امان الله.